نظر۔ اوکے۔ شکریہ ادا کرنے جناب، میں کوئی لا کے تشریف گھن۔ اور ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اور یہ کیا کرتے ہیں آپ؟ مزدوری کرتے ہیں۔ اور ٹھیک ہو؟ چھوٹا بچہ میرا، تھوڑی سی میں بول لو رکھی ہوئی ہے۔ ہاں۔ انہوں نے ویڈیو بنائی ہے۔ میرا نام نمبر نوٹ کر۔ صحیح سر۔ ٹھیک ہے سر، پھر میں بتا دوں گا۔ ٹھیک ہے۔ منڈے والے دن میں نے جانا ہے پھر۔ ٹھیک ہے۔ پھر انشاءاللہ ساری کرتے ہیں۔ اور جی؟ ویسے اندر۔ ڈی پی او چاچو علی وسیم گجر کوں مل کے میݙا ہاں ٹھرا ہے۔ چاچو حامی بھری ہے، آکھیس تیݙا علاج کرویسوں۔ بھاویں میݙا علاج نہ ہی کرواوے، بہرحال بندہ ٻہوں چنڳا ہے۔ باقی میݙے جئیں ایجھے غریب بندے کوں کون ملدا ہے یا کون اتنا ٹائم ݙیندا ہے؟ ایݙا چنڳا بندہ ہے جو تہاکوں کیا ݙساں ہے۔ تہاکوں مل پووے، تہاݙے ہاں ٹھر ویسی۔ ایݙا چنڳا بندہ ہے۔ اللہ پاک چاچو کوں، چاچو علی وسیم گجر کوں طاقت، ہمت ݙیوے جو میݙا بون میرو ٹرانسپلانٹ ایندے توسل نال تھی ونڄے۔ میں پوری زندگی دعا ݙیساں، کیوں جو میݙی زندگی دا سوال ہے نا۔ اللہ پاک خوش رکھے، وسدا رہے، آباد رہے۔